انہاں آوازاں تے رحم فرما۔ ہتھ ٻدھ کے آہدا، مولا تیں اکبر ٹورے میدان دے پاسے، ریا آہدا پتر۔ اڳلی سطر کریسو برداشت، پہاڑ مصائب دا۔ غازی آہدا، مولا اے لے تلوار، میں نہیں لڑدا، ہک لحظہ جنگ رکوا چا۔ آہدا، مولا مینوں بھیݨاں وطن پہنچاوݨ ݙے، ایہا منت عباس تے۔ آہدا، مولا کوئی جنت دا دیا، علی دیاں مردیاں پئیاں۔ صدقے۔ منگی کر دعا۔ شالا کہیں بھیݨ دے سامݨے اوندا ماݨ والا بھرا نہ رووے۔ مک ویندیاں او بھیݨاں جنہاں دے سامݨے ماݨ والے بھرا رووے۔ انتظار نہ کراواں، گرمی ہے۔ ڈھیر پڑھ ڳیا، برآمدگی ہے نا۔ بس میں ڈھیر سارا حصہ چھوڑ کے بس آخر توں 5 یا 7 منٹ میرے پاسے ویکھ۔ جݙاں بی بی نوں پتہ لڳا ہے جو جیندے آسرے تے میں ٹری آں۔ اڄ غازی چھوڑی ویندا۔ جگر تے ہتھ رکھ کے سطر سݨیں۔ اے ݙیہاڑے امتحاناں دے نہیں، پنݨ دے ݙیہاڑے۔ ݙکھی سطر پڑھݨا چاہنا۔ جݙاں بی بی نوں پتہ لڳا ہے جو جیندے آسرے تے میں ٹری آں، غازی چھوڑی ویندا۔ ہک واری بس سݨو، جݙاں بی بی نوں پتہ لڳا ہے جیندے آسرے تے میں وطن توں ٹری آں، اڄ غازی چھوڑی ویندا ہے، ٹر پئی ہے غازی دے کول آ کے آہدی ہے، غازی او ݙسا کن پیا ویندیں؟ ہتھ ٻدھ کے آہدا، سردار زادی موت والے پاسے۔ جݙاں موت دا نام آیا، بی بی تڑپی ہے، بی بی آہدی ہے، غازی ونڄ ضرور، مگر ہکے ڳل دا جواب ݙے، آس ہے تیرے باجھوں، ݙس ہݨ کیندی آس ہے، آس ہے۔ بڑا ہی امیر ہے او بندہ جیڑھا اس لفظ تے ہے نہیں کر سڳیا۔ کی کراں؟ آس ہے تیرے باجھوں، ݙس ہݨ کیندی آس ہے، بعد تیݙے تیݙے قاتل پچھسن، بعد تیݙے تیݙے قاتل پچھسن، کن ڳیا ویر عباس ہے، آس ہے۔ رووݨ دے بھائی۔ تھک جاوݨے، تقاضا بشریت۔ گرمی ہے، اس گرمی تے ہے دا وی اجر ہے۔ مارݨ مقصد نہیں، عبادت مقصد۔ بی بی آہدی ہے، غازی ونڄ ضرور، مگر میں ادھر ویکھ، میں علی دی او دھی آں، جیندا پکھیاں توں پردہ ہئی۔ بی بی آہدی ہے، غازی، میں نانے دے روضے تے ونڄاں ہا، چراغ بجھائے ویندے ہن۔ بند بازار، ہو سکدا دکھ پہلے سݨ ٻیٹھا ہووے، بند بازار کرائے ویندے ہن۔ جگر تے ہتھ رکھ کے سطر سݨیں، بی بی آہدی ہے، غازی ونڄ ضرور، مگر رویندی ایہا ڳل ہے، تیرے بعد موڑ ہے شام شہر دا، ہر ہک اوکھا موڑ ہے۔ موڑ ہے شام شہر دا، ہر ہک اوکھا موڑ ہے۔ تیری آس تے کربل آیم، تیری آس تے کربل آیم۔ او اتھ نہ کلھیاں چھوڑ ہے، موڑ ہے۔ صدقے ونڄاں، آخری سلام۔ میرا پڑھݨا سوکھا ہے، تیرا سݨنا سوکھا ہے، لیکن غازی دا سلام بڑا اوکھا ہے۔ کئی بی بی آہدی ہے، واہ حجابا، ہائے او ساݙا پردہ۔ کئی آہدی ہے، سنڄ مدینہ، کئی آہدی، برباد مدینہ۔ آخری سلام کیتا ہے۔ فرات دے کنارے تے، کنارہ صاف، گھوڑا ادھا حصہ چھوڑ کے، بس ایویں قریب توں ہک ݙو مینٹ، کنارہ صاف، گھوڑا پاݨی پی، آہدے مولا، ہوواں تہاݙی سواری، پیواں پاݨی، معصومہ تسی ہووے۔ وفا اچ فرق آندے۔ معصومہ تسی ہووے، وفا اچ فرق آندے۔ یقین کریں، میں شکبر ای گھوڑے تے سوار۔ ہݨ دل دکھی تاں مینوں معافی ݙیویں، عمر ابن سعد دی پئی ہے نگاہ۔ اس اعلان کیتے، اگر مشک پاݨی دے خیمے اچ پہنچ ڳئی، جتی جنگ ہار ویسی۔ اس علاقے آلیو، اعلان کرݨ دی دیر ہئی، ترٹ پئین فوج۔ پہلا پہلا وار شجر بن قیس، اللہ اس تے لعنت کرے، اس کمینے کیتا ہے، تیرے مولا عباس دا سڄا بازو قلم ہویا ہے، خیمے والے پاسے منہ کر کے آہدے، معصومہ دی ویل ڳیوں۔ تھکے نہیں بھائی، تھکے نہیں، سنبھلے۔ اس علاقے والے، مولا عباس نے مشک دے تسمے کھٻے بازو وچ پائے، ݙوجھا وار حکیم بن طفیل کیتا ہے، مولا عباس دا کھٻا بازو قلم ہوئے۔ خیمے والے پاسے منہ کر کے آہدے، اصغر دی ویل ڳیوں۔ اللہ گواہ ہے، مولا غازی نے مشک دے تسمے منہ وچ پائے، ہک بے حیا نے چھپ کے تیر دا وار کیتا ہے، جیڑھا مشک وچ لڳا ہے، بے وس پاݨی لڑھیا ہے۔ خیمے والے پاسے منہ کر کے آہدے، معصومہ چارے وݙے لائے۔ ہائے، پر چاچے دی مجبوری بݨ ڳئی ہے۔ ہک بے حیا نے چھپ کے گرز دا وار کیتا ہے، جیڑھا عباس مولا دے سر اچ لڳا ہے۔ میں پہلے آکھیا، دل دکھی تے معافی ݙیویں، عباس توں زین چھٹی، حسین توں ضمیر چھٹی، سیدہ دی دھی توں مصلیٰ چھٹا ہے۔ ݙوہیں ہتھ میرے امام دے کمر تے آئن، میدان اچ آئن تے ہتھ اݙا کے ودے آہدن، میتھوں دور نہ ونڄ موٹر سڳدا، ترٹ کمر غریب دی ڳئی ہے۔ سیدہ بھئی میں جیندا نہیں تیکوں چن غازی میݙی لاش سݙیندی۔ میں تاں تیری انتظار پیا کرینداں بھئی۔ کربلا دا منظر نہیں سکے۔ بس آخری سطر مکیندا پیاں۔ کتھ لتھا ہے؟ میرے بابے دی شکل آندا جواب ݙے، بھرا ڳولیندا۔ کوئی جواب نہیں آیا۔ اچانک غازی نے قدماں دی آہٹ سݨی۔ امام فرمیندے، غازی، میں آ ڳیا۔ آہدے، مولا جے آ ڳئے ہو تاں مہربانی کرو، میری اکھاں صاف کرو۔ اکھاں تے رت ریت ہے، میں ویکھاں جو نوکراں دے ٹر ونڄݨ دے بعد سرداراں دی کیویں نبھدی۔ امام، زندگی ہووی بابا، اکھاں صاف کیتیاں۔ غازی اکھاں کھولیاں، آہدا، مولا جݙاں میں ٹریا ہم ݙاڑھی سیاہ، مولا کمر سدھی آ۔ امام دی آواز آندی ہے، غازی نہ روا، جیندے تیں جئے 32 سال جئے بھرا ٹر ونڄن، کمراں سدھیاں نہیں رہ ویندیاں، ݙاڑھیاں سیاہ نہیں رہ ویندیاں۔ سیدہ غازی تے آکھیا، اکھاں صاف کر، میں کیتیاں، میکوں مزدوری ݙے۔ سمجھے بھائی، پہاڑی وسائل دا، میکوں مزدوری ݙے۔ آہدے، مولا میرا آخری ویلا ہے، میں کیا ݙے سڳداں؟ میں کیا ݙے سڳداں؟ امام دی آواز آندی ہے، غازی، میں کائنات دا امام ہاں، میری مزدوری ایہا ہے، ہک واری اپݨی سوہݨی زبان نال مینوں بھرا چا سݙ۔ غازی آہدا، مولا، ایہا ڳل مینوں مدینے چ ݙسیا، ٹردے میں ماں توں پچھیا وا، پاسے نالوں آواز آئی ہے، غازی، سݙ چا بھرا، میں ضامن ہاں۔ ہائے۔ غازی دی آواز آندی آ، او میرا حسین ویر۔ سیدہ آہدا، انج نہ آکھ، کیویں آکھاں؟ فرمیندن، توں انج آکھ، آ او میرا بھراواں مویا ویر، آ او میرا پتراں مویا ویر۔ روݨ آلیو، یقین کرے، غازی بھرا پیا سݙیندا ہئی، اللہ گواہ ہے، یا لڑکا نام دا ہلیا۔ فاتح شام بی بی ویݨ کر کے آہدی ہے، غازی وو، مینوں بھیݨ سݙیندے یا میں ٻاہر لڳی آواں؟ غازی دی آواز آندی آ، او میری عالیہ بھیݨ۔ بی بی آہدی ہے، انج نہ آکھ، کیویں آکھاں؟ بی بی آہدی ہے، توں انج آکھ، آ او میری شام دی قیدݨ بھیݨ۔ غازی دی آواز آندی آ، او میری بازاریں درباریں رلݨ والی بھیݨ، تیرا کوئی پتھر دا جگر تاں نہیں جو توں ہائے نہ کریں۔ تھکا ضرور ٻیٹھا ہے، سر چاویں گرمی ہے، أجركم على الله۔ مولا غازی دا علم آ رہیا ہے۔ سارے عزادار علم والے پاسے ویکھو۔ صدقے ونڄاں، اے معصومہ دے ماسکی دا علم ہے۔ جنہاں نے غازی نوں آہدی ایہا ڳل ہے، ہݨ جھڑکاں ݙیسی شمر کمینہ، ݙیسی شمر کمینہ، جھڑکاں ݙیسی شمر کمینہ، جھڑکاں ݙیسی شمر کمینہ۔ او مر ویسی معصوم سکینہ، اوندے در کیویں بچواواں ہے۔ سر تے ماتم جاواں، سر تے ماتم۔ واہ بھائی واہ، کربلا دا منظر بݨا ݙے، صدقے ونڄاں، صدقے ونڄاں۔ جیڑھے حلقے دے ماتمی ہو، وعدہ کرو، اگر اڳلے وین تے رووݨ دا وے، سارے سر دا پرسہ ضرور پڑھسو۔ رڄ رلے میرے امام تے فرماندن، غازی ہکے ڳل دا جواب ݙے، توں سم ڳئے بازو کٹوا کے، توں سم ڳئے بازو کٹوا کے۔ بھیݨ شریف کوں نال رلا کے۔ ݙس کیڑھے پاسے جاواں ہے میݙا غازی۔ چلو ہک وین کر ݙینا، ہک وین کر ݙینا۔ تیرے دل دی حسرت ہے۔ سیدہ غازی ہکے ڳل دا جواب ݙے، اے جو ہے دستور سواراں دا، لہندے کوچ دے وچ ہتھ پا کے۔ سیدہ دے مینوں ݙس تاں سہی توں کیویں لتھا ہے ݙوہیں بازو قلم۔ کریسو برداشت؟ صدقے بھائی۔ مولا فرماندے ہکے ڳل دا جواب۔